سود وثا رتن میں کرتا ما آسان یا الہی سود وثا رتن میں کرتا ما آسان یا الہی وسواس کوئی تتروان شیطان یا الہی وسواس کوئی تتروان شیطان یا الہی سامو دل سا اندر شما تم چیز یما شفانی سامت دل سا اندر شما تم چیز یما شفانی گوت ساعتا مقیم آسنا ایمان یا الہی گوت ساعتا مقیم آسنا بدلے کتاب روزا میں نیس مطال حسمزا بدلے مطال حس منظر کمراس اندر چمو جود قرآن یا الہی کمراس اندر چمو جود قرآن یا الہی کرتو تیام کشمن تل چما یوان چو باسان کر تو تیام چشمن تل چما یوان
چھو باسان ویسے پہ زمین سے پٹھا اسما نیا الہ ویسے پہ زمین سے پٹھا اسما نیا الہ خالدہ قصور والسا بھر لبا یتو چو خالسا خالدہ قصور والسا بھر لبا یتو چو خالسا گفرا نہ کوئی میں کرتا ما بھارا نیا الہ گفرا نہ کوئی میں کرتا ما وسوا سکت تروان شیطان نیا